أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا قابل توبة آدم يوم عاشوراء، يا فارج كرب ذي النون يوم عاشوراء، يا جامع شمل يعقوب يوم عاشوراء، يا سامع دعوة موسى وهارون يوم عاشوراء، يا مغيث إبراهيم من النار يوم عاشوراء، يا رافع إدريس إلى السماء يوم عاشوراء، يا مجيب دعوة صالح في الناقة يوم عاشوراء، يا ناصر سيدنا محمد صلى الله عليه وسلم يوم عاشوراء، يا رحمن الدنيا والآخرة ورحيمهما، صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وصل على جميع الأنبياء والمرسلين، واقضي حاجاتنا في الدنيا والآخرة، وأطل عمرنا في طاعتك ومحبتك ورضاك، وأحينا حياة طيبة، وتوفنا على الإيمان والإسلام برحمتك يا أرحم الراحمين. اللهم بعز الحسن وأخيه وأمه وأبيه وجده وبنيه فرج عنا ما نحن فيه. फिर 7 बार इसे पढ़ें। सुबहान अल्लाह मिल अलमीज़ान व मुंतहल इल्म व मबलग अर्रिदा व ज़िनतल अर्श ला मल्जा व ला मल्जा मिन अल्लाह इल्ला इलैह। सुबहान अल्लाह अदद अश-शफ़अ वल वतरि व अदद कलिमातिल्लाहि ताम्माति कुल्लिहा नस्अलुका अस्सलामता बिरहमतिका या अरहमर राहिमीन। वहुव हस्बुना व निअमल वकील, निअमल मौला व निअमन नसीर, वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम। व सल्लल्लाहु तआला अला सय्यिदिना मुहम्मद व अला आलिहि व सहबिहि व अलल मुमिनीन वल मुमिनात وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات عدد ذرات الوجود وعدد معلومات الله والحمد لله رب العالمين. صدق الله العظيم.